پسنی پشاربر اتھارٹی ءِ کارندہاں 6 ماہ ءَ چہ بندیں وتی پگارانی نہ رسگ ءِ ہلاپ ءَ مروچی زھرشانی کتہ۔ پشاربر ءِ کارندہاں ہاربر اپیس ءَ داں پسنی پریس کلب ءِ دیم ءَ یک زھرشانی روانکے در کتہ۔ روانک ءِ سرکماشی ہاربر یونین ءِ کارمستر قاضی مشتاق ءَ کتہ۔ ہاربر ءِ کارندہانی گوشگ انت کہ صوبائی سرکار ءِ نادلگوشی ءَ چہ پسنی پشاربر تباہ بوتہ۔ اصل مسئلہ ایش انت کہ مئے پسنی فشریز ہاربر اتھارٹی کہ استیں، اے عدم ڈریجنگ ءِ وجہ ءَ چہ کہ استیں ریک ءِ تہ استیں برد بار بوتہ، ہمائی واسطہ جاپانیز گرانٹ اتکا، جاپان ءَ گرانٹ داتا ایشی بحالی واسطہ۔ اے کہ استیں چو عدم ڈریجنگ ءَ چہ ساری ءَ یک کمرشل ادارہ ءَ بوتا، باقاعدہ استیں فعالیں ادارہ ءَ بوتا، ادے ملازمینانی تنخواہ ہمے محکمہ ءِ جند ءَ کشتا۔ حکومت ءِ عدم توجہی، عدم فنڈانی استیں نایابی ءِ وجہ چہ استیں ڈریجنگ وغیرہ ساری ءَ نہ بوتا۔ وختے کہ جاپان ءَ اے پیسہ داتگاں، اے حکومت ءِ ذمہ داری ایں۔ باقاعدہ یک پروجیکٹ استیں جوڑ بو، آ پروجیکٹ ءَ چہ بعد آ پروجیکٹ ءِ استیں انتظامی آئی ءَ را دئیگ بو۔ نوں آ نااہلی صوبائی حکومت ءِ گیں، آئی ما ہاربر اتھارٹی ءِ ملازمینانی تنخواہ ءَ را نتھی کنگ سمجھا چہ درائیں۔ ما لیبر لا اور ورکرزانی قانون ءِ مطابق ءَ تنخواہ ءِ کٹوتی صرف غیر حاضری ءِ سرا بی، جبکہ درائیں الاؤنس ہور بن، نوں سیلری بنی۔ نوں سیلری ءِ تہ کٹ جنگ ءَ، کٹوتی کنگ ءَ، بورڈ آف ڈائریکٹر ءَ چہ منظور شدہ بجٹ ءَ کٹ جنگ، اے سمجھا چہ بالاتریں۔ مئے چک اسکول ءَ چہ کشگ بوتگاں، گونڈیں گونڈیں چکاں، مئے استیں چک بیماراں۔ ما گورنمنٹ بلوچستان وزیر اعلی ءَ چہ دستبندی کنیں کہ مئے استیں تنخواہ جلد سے جلد چشین بکن۔ اگر مئے تنخواہ جلد سے جلد راہ نہ داں، آخر مئے دست گوں ما خودکشی ءَ رویں، گڑا مئے آئی ءِ ذمہ دار مئے حکومت بلوچستان ایں۔ مہربانی بکن، مئے تنخواہ پوری طور پر یک دو سال توکا ادائیگی بکن، ورنہ مسئلہ ہرچی برزا کہ روتے گڑا ما ذمہ دار نہ ایں۔ مئے 6 ماہ سیلری نہ بوگ ءِ بنیاد مئے الاؤنسزانی کٹ کنگ ایں۔ مئے الاؤنسز کہ کٹ کتگاں، اے گران نیادی ءَ تنخواہ پر کنگ بی، تنخواہ کٹ کنگ نہ باں۔ بلے باز افسوسی گپے کہ فنانس ڈپارٹمنٹ ءِ سیکرٹری ءَ پسنی پشاربر اتھارٹی ملازمینانی تنخواہ ءَ را کٹ جتا، آئی الاؤنسز کم کتگاں۔ اے ہما الاؤنسز آں کہ مردم ریٹائر بنت تو اے الاؤنسز نہ رساں۔ ما حاضر سروس ایں، مئے الاؤنس کٹ کنگ بیتگاں۔ آ مشکل اشاں کہ مئے علاقہ ءِ مردماں، دکاندار بہ باں یا ایدگہ کاروباری مردم بہ باں، آیاں مئے ملازمانی وام ءِ دئیگ اوں بند کتا۔ نوں لہتے انچیں مسئلہ استاں کہ مئے گونڈواں اسکول ءَ وانگ ءَ آں، آیانی استیں فیس دئیگ لوٹاں، فیسانی سلسلہ ءَ گونڈواناں ٹیچر اسکول ءَ ہم نیلگ ءَ آں۔ نوں ما انچو مشکلات ءِ شکار ایں کہ مئے تنخواہ مارا مرسی، مئے اے ڈیوریشن ءَ مئے یک دو ملازمانی فوتگی ہم بوتا، چو کہ امتیاز اسلم، آئی ءِ لہتے انچیں نگیگیں جاور بوتگاں، آئی ءَ زر ءِ ضرورت بوتا، آئی ءَ را علاج ءِ واسطہ پیسہ ءِ ضرورت بوتا کہ آ بروت ڈن ءَ کراچی ءَ وتی علاج ءَ بکن۔ ہمے درمیان ءَ تنخواہ نہ بوگ ءِ وجہ ءَ چہ آ بیچارہ وفات بوتا۔ ہمے حساب ءَ دگہ یک ملازمے ندیم علیم، آئی ءَ را اوں انچیں سل ءِ نادراہی گون کپتا، تو ہما نادراہی سلسلہ ءَ ڈاکٹرانی ڈیمانڈ باز بوتا، تو اے درمیان ءَ اوں مئے سیلری نہ بوتا۔ یعنی اے وڑیں مئے کرا مزن مزن مسئلہ بوتگاں۔ پسنی پشاربر اتھارٹی کہ یک کاروباری بنجلے بوتا، مروچی صوبائی سرکار ءِ نادلگوشی ءِ سوب ءَ پہ آئی ءِ جند ءِ کارندہ ءُ پہ دریا وردانی واسطہ یک عذابے جوڑ بوتا۔ ہاربر ءِ کارندہاں لوٹ کتگ کہ آیانی پگار زوت دئیگ بہ باں۔ ساجد نور، وش نیوز، پسنی۔